بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم، فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام، واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله، إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق، ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا، والله سريع الحساب. واذكروا الله في أيام معدودات، فمن تعجل في يومين فلا إثم عليه، ومن تأخر فلا إثم عليه لمن اتقى. واتقوا الله واعلموا أنكم إليه تحشرون. ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام، وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل، والله لا يحب الفساد. وإذا قيل له اتق الله أخذته العزة بالإثم فحسبه جهنم ولبئس المهاد. ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله، والله رؤوف بالعباد. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان، إنه لكم عدو مبين. فإن زللتم من بعد ما جاءتكم البينات فاعلموا أن الله عزيز حكيم. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. मज़मून हज के चंद अहकामात और अहम हिदायत। मतलब जो शख्स हज की नीयत से इहराम बांध ले तो हज के दौरान में उससे न तो कोई शहवानी बात सरजद हो
اور نہ کوئی بدکاری اور نہ لڑائی جھگڑے کی بات، حتیٰ کہ خادم کو ڈانٹنا بھی جائز نہیں۔ اور دیکھو، حج کے لیے نکلتے وقت راستے کا خرچ ضرور ساتھ رکھ لیا کر۔ حج کے لیے بہترین توشہ تو پرہیزگاری ہے، لہٰذا مجھ سے ڈرتے رہو، اور جب تم عرفات سے لوٹو تو مشعر الحرام پر ٹھہر کر اللہ کا ذکر کرو جیسا کہ تم کو حکم دیا گیا ہے، اور اللہ سے معافی چاہو، وہ یقیناً معاف کرنے والا ہے۔ جو صرف دنیا ہی کے لیے دعائیں مانگتے ہیں، ایسوں کے لیے آخرت میں کوئی حصہ نہیں۔ اور اگر کوئی کہتا ہے کہ اے ہمارے رب، ہمیں دنیا میں بھی بھلائی دے اور آخرت میں بھی بھلائی دے اور آگ کے عذاب سے بچا، ایسے لوگ اپنی کمائی کے مطابق دونوں جگہ حصہ پائیں گے۔ جو بندے رضائے الہی کے طلب میں اپنی جان کھپانے میں دریغ نہیں کرتے، اللہ ان پر نہایت مہربانی فرماتا ہے۔ مسلمانوں، اسلام میں پوری طرح داخل ہو جاؤ، یعنی عقیدہ اور عمل، ظاہر و باطن، سارے امور میں اسلام کے احکام پر عمل کرو۔ مفاد دنیا کی خاطر احکام الہی کی خلاف ورزی نہ کرو، کیونکہ ایسا کرنا شیطان کی پیروی کرنا ہے، اور شیطان تو تمہارا کھلا دشمن ہے۔